وش ذا؟ والله سويت اثنين. خلاص يلا. شوف. والله بالله كمل. قاعد تصور. والله ما قاعد اسوي، لا تطلع بلاش يا اخي، والله دخل على كان على القائد. اثنين. إيه. بالله شوف. شوف يا يحيى. تعال امشي اذا ما تصدق، ها. لا والله على القائمة، ها. ثلاثة. ايوه. كم ارقص يا اخي. لا. ارقص. لا، كمل كمل عادي يا اخي. شوف شوف. أربعة. يا صباعي. السوداني ذا. خليها خمسة يا أخي. خليها خمسة. كمل الحين أربعة يا كمل، والله بسيطة يا أخي. الله. خمسة. يا أخي وش ذا طالع؟ ليش تلعب في جوالك يا أخي؟ طالع. دقيقة، خليني اظبط صورته، الصلعة هذيك اللي هو. يا خلاص يا والله. خلاص كمل الحين شوي. خلاص خمسة يا أخي. كمل يا أخي. خمسة. أنا قلت 10. ستة يلا. ست. أيوه. سبع. أيوه إيه كمل. ثمان. أيوه خلاص بقي لك اثنين. تسعة. أيوه. 10. ما سوى ال10، عيده والله. صح، ما سويت ال10، قال لك الحين بشم هذا.